روز که میرزا قاسمی خیال گودی لذیذترم بگفت باغلا قاطوقه که من جی تو عزیزترم. بینیشت سفره سرجکش شروع بگود به ناس کودن، خود طرز پخت امره های بینا بگود گلاس کودن. شراره سر وجم بنه بیشت پوستن وچین، با پخت خوب وجامنه ایت خکاره تندیچین. ملاقه پشت های فکو اون نازنین وجام سر کره بزن بجار بیه خکاره برجه تا کمر. پیاز و سیر سرخ کن بزن محلی مرغنه، تی سر با آشپزی بابا نزن موبایل جچنه. دیچین او سفره کی داره مخلفات جنجنی، عدس به شورجات بابا او دست به ترش و زرخنی. تا میرزا قاسم دینی ای جور تر غذا ویه حتی بدن داماده بر عروس به هجل سر بیه. بگفت باغلا قاطقم اصلا می حرف گوشدن ایسه زبان بکن بگیر میستر بوشر جتی چکن. تی دست بر گمج بنه دو پر سیر ریزه کن، شفید اوزن شکاف جه تی بغلای تمیزه کن. کره بزن کی محشره اگر تره نگم دروغ، اوزن تی زرد جوبیه به قد استکان قشو. گمج دکون تمام ام وسایل بدون شک بنا اجاق سربزین ایزه موی فکن نمک. حتی که تف دادندری دینی علاب کنه گمج، بهشت امره آتشه تی جنگ ساب کنه گمج. اصلا چی لازمه اویه؟ چیچل آب یا آب و جوش، پلخ وسی بابا مواد من بکش وکوش. سفید گول جمرغنه بکار از سبز باغ جه، بدد دی پیچ جگمج غذا اتر اتاق جه. اکش بیشت شورکلی او گوش تور عدس پیاز، جسیر ترشید نگو که سند سال درد دراز. خلاصه میرزا قاسمی اکنجا سفره نزگودی او گوشه باغلا قاطقم حتی ددار گلاز گودی. بیدید نه اتو نیبه معلوم نیه کی اوله، باباس سفره سر هچین شرار و شور و ولوله. بینا بند که سبخانه بایه به حکم داوری تا اینکه معلومات بابا کی لایقه به سروری. او خام مدد او سبخانه که سفره سر ایس ازا تی جا کوگا خالیه فرض که یخ بابا قضا. باورد سبخانه بزین دوست قفل ره کلید، انا بخورد اونه بچیشت بگفت هر دو محشری.